Hadiisa meeqaffaarratti kunoo bismillah wassalaatu wassalaamu alaa rasuulillaahi sallallahu alaihi wasallam kitaabu riyaadu saalihiina jee aboo riyaadu saalihiina baabu fil mujaahadaa irra turre mujaahadaa irra turre jechaadha jajjabaatuu qabsaa'uu diin rabbi irratti jajjabaatuu qabsaa'uu kajoo kana irra turre ka hadiisa saglaffaa irratti dhaabne hadiisa saglaffaa irratti dhaabne عن ابن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود الرأى فمن ربي زرها جالته قال نجي صليتني صلاتي مع النبي صلى الله عليه وسلم ارقم ربي وجهني صلاتي فأطال ارقم ربي نديريس صلاة ثاني ديريس حتى هممت حقاي يادتي بأمر سوء وان هماتكو ياديجي قيل وما هممت به قيل نجانين عبد الله بن مسعود خنان وما هممت به مال والنهمان أتياد جنان قال نجي هممت أن أجلس تاؤ الأياد وأدعه إرقم ربي دي سيفرا دبيزا ديراتي ديراتي سلاني ديراتي في الرائقة جلاهي كده تاؤ يادي جي جي دوبا نما يادي مالي نقول هنقون إبادة سارة سفتي دوما صلاة سن إرقم ربي توجي فتي متفق عليه حديث بخاري مسلم توديس العاشر خرنفادة عن أنس رضي الله عنه أنس الراودي فمن ربي سرها جالته عن رسول الله صلى الله عليه وسلم كما ربي قال نجئ يتبع الميت يتبع جلديما الميت نمد إجلا ثلاثة واسده تديما آية هقاخر قبريتين ديما نمتك خدوئ obboleessa ta'inna obboleettii ta'inna aayyoo ta'inna abboo ta'inna wahuma fedhe ilma namaarraa nama tokko ka du'een ni deeman hoggaa kara qabrii deeman waa sadii wajji kara qabrii deemaa jee ahluhu maatii isaati maatiin isaa faamiliin isaa hundinuu isa gaggeessuudhaaf gaggeessaa isaa sana san gartee ganda akiraa kana gaggeessuudhaaf jala deeman wamaaluhu horiin isaatis ka makiinaa deemaniin jee waan irra kaayan jee waa hedduu qabeenya isaarraa waa hedduu jala deema. وعمله هجين سادس وجرك قبره فيرجع نديبيا اثنان لما تديبيا ويبقى واحد تقوة وجه فايا يرجع نديبيا أهله والرساة قبري وجوان سينو وماله هريساس وقبري وجين سينو جلا ديبيا قبري كايانيخا هرينخي كان جالتي ولي قبدهون آلين تيتا كان سجالتون بيه لفظ بولا خيسنا قريتوا بيه سرد جاسر سبرا ديمانيا ويبقى نهف عمله دلقات توجه فايد إذا نما قيابور وتو خباسي دي سخنامتي خاطر رفا قدورو قبدو هوجي غاري قياسا سيوجي سينو قبري دلقا غاري دلقورة يروتي دبرسو قبدا ايجو آية الحادي عشر متفق عليه حديث بخاري مسلم توديسي الحادي عشر خدة كفارة عن ابن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود الراودي فمي قال نجي قال النبي صلى الله عليه وسلم ارقم ربي نجي الجنة جنني أقرب لهاتورا إلى أحدكم تكوخ ندهاتي من شراك عليه هذا خبئ فوني بكا قوبتي قايدة سن قرتي مي هقادا هتا بخنفا قايدة حسن قبوس خبئ سنين كم نيو هذا تاتيسخا إيه هذا خبئ رتكا فنيو قرتي خبئ تيتر جنني ست لهاتي والنار مثل ذلك ibidillee akkasuma jechuu kanaa maal jechuun du'aa fi jannata jidduu du'aa fi ibidda jidduu sii fi ibidda jidduu takkaa sii fi jannata jidduu du'a qofaa jira namni tokko duunaan takkaa gara jannataa takkaa gara ibiddaa mana lameerraa tokkuma qaba malee mana lachuu qabaachuu hin danda'u hogguma takka namni tokko manni isaa kan isaaf sabate takkaa ibiddaa isaaf sabata takkaa jannataatu isaaf sabata rabbi warra jannanni sabateef seeraa rabbi nu haa godhu kanaafuu bar hoggaa duute dubbiin deddaa beekamtii jabaadhu وان جنة سنقط جباتو وجدت الدبين رواه البخاري حديث عن البخاري توديس الثاني عشر حديث خلال لما فاد عن أبي فراس ربيعة بن كعب الأسلمي الراودي فمي خادم رسول الله صلى الله عليه وسلم خادم إرقم ربيتي إنخوني أينو أبي فراس ربيعة بن كعب الأسلمي خادم إرقم ربيتي الراهي ومن أهل الصفة warra barandaa warra masjida galurraahi namtichi kun jechaadha sahaabtichi kun warra masjida galurraahi barandaa masjidaa warra galurraahi Abi Hurayraallee warra soffaa warra gartee barandaa masjidaa galaa ture sanirraahi sahaabota hedduutu gartee masjida galaa ture zaman ergamaa rabbii sallallahu alaihi wasallam haayye. قال كنت أبيت مع رسول الله صلى الله عليه وسلم نينتي خنين بلونتي إرقما ربيتي وجيني فأتيته إسافين في دجئ بوضوئه وان اتودوت بشاوي الساسا اتودوتون في دافي وحاجته حاجة سابرا لي وان انتهاج منين في دافي إرقما في يجي. فقال نانجي قياتك سلني نقافتو نانجي فقلت نينجيني أسألك سينقافة يا إرقما ربي مرافقتك في الجنة جنة خيزتي الله خيته قرآن سيقافة أنا جينجي إرقما ربي تيتو إرقما ربي مجاخ نسا خدمنان جالتي رفتي في يا أبلو جينجا المدردرة خلف الخو المدردرة بردردرة خلف الخو إني هايو سادي انت لا خيري دقا لو شلا جين دقا خاميو دقا كشتي كشمي دقا يا إرقما ربي مين فوري مين من اللين كبو خلاص من تقوسنا اللالي مين دلقا ساجيفا تككرر كديها فرندا سن الله كفي من جارة دلقا بوليدو دقا فردها كشتي كشمي دقا اللي من قالوا يا إرقما ربي دعائي ناقودي قلبي درين قرين تكرا غافة لولو بيتي إرقما ربي قربان دردر أنا قرتي فرندا مسجدات مين وان مفيد لقا فرد إنان قربان فقلت أسألك مرافقة في الجنة يا أبو أنا جنة وطن الله خيته قاس بربادا جيني بر الله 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 خايون تنك أبو فقال وغير ذلك أبو تبراجين قام أكما سنجي نما دردرات قرى مالا وجدت نما دردرات انت لغاري فودو جلغا غاري قباتو من بريدا قباتو يو برنوت جرات براتي بكا وانا كنا خنا برخا كنا مي اكسبكتيشن وانا الرايد وانا كنا خنا غرغما ربي بكني يادي اول غافي اني يادي اول غافته غافين غرغما ربي akka nama tokko dardara hoggaa gaafatu waan sammuu keessa qabduu jira bara atummaanu mee ilma kee ka dardara kana yoo gaafatte mee maaliin sii kanna ilma kee waan fedhan gaafateen iPhone maarree kana si gallakkaa'u bara kompiitara akkasii iPhone akkasii makiinaa moodela akkasii minaamin kana si gallakkaa'u ammoo nama dardaraa tokko irra guddaa hoggaa gaafatte waan inni si himu irra guddaan beekamaa beete aboo waan biraa hoo jeenga expectation jiraa mire قلت هو ذاك يرقم ربي أن جنة فقدت الله خيتون جالت جن قال فإني على نفسك بكثرة السجود فإني كسانا نغرغاري على نفسك لبوتي جرتي بكثرة السجود سجود الدم آي حديث قرة دفا 13 جنة عن أبي عبد الله ويقال أبو عبد الرحمن ثوبان مولى رسول الله صلى الله عليه وسلم ثوبان خنا إرجما ربي تي بلسوم سيتشو بلسوم سا إرجما ربي تشو مولى يتشو إرجما ربي بلسوم سيتشو إرجما ربي تي بلسوم سيتشو هايا يقول نجاج إرجما ربي سمعت رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي تين دقيه خجوية إرجما ربي خجون دقيه مال إرجما ربي عليك بكثرة السجود سجود الدمي سوغنا كبتايا إسني تام سجود الدمي سوغنا إيه سجود الدمي ساجو صلاة الدمي ساجو ما بقى ولي قال صلاة الدمي سن خواجبات وايدو دنديسا إن دنديسوا صلاة سنة بانا جيخا خناس لأن صلاة واجبة رفجرة شاني زوري أسري مغرب عشاء سبيلا إذا خنا صلاة تيتي سنة إذا درا دوبا خر ألمين سيفتيخا صلاة الدعاء ستعان فتيخا صلاة الليل ستعان ستيخا وقعدوا تزرع كلام ما يدنديسخا أكنا كنا ترى بركة سنة لي ديرا كنا الدمي سايتشلال ودي قال لي عليك بكثرة السجود عليك جالس الهجرات تكا كبدا صلاة سنة الدمي سن تكا بكثرة السجود سجود الدمي ساي فإنك لن تسجد لله فإنك أتيخ لن تسجد هن سجود لله ربي سجدا سجودتك إلا رفعك الله بها درجة الرب سبب صلاة سنين صدركات والفود مليهن تانية صلاة صلاة صدركات السفودة صلاة صلاة صدركات الفودة أكسب بها صلاة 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 هندي صدركات الفودة جرى الرحمن برد وحط عنك سر حزب ساجر بها خطيئة صلاة سنين دلي سر أبو ساجر صلاة نخيس فائدة لما تنوجر فائدان تك صدركان تني الله برد والفودة مودا فائدان لما فاتلي في دوغن قرين جنين نرى بغورا نرى حكامودا رواه مسلم حديث خنا مسلم توديس خنافوغا جباتو قبل صلاة خنا رتجي أكرب دلي تني نهار رمو في أكرب تدركات تني نفودو أي حديث نتيانو أي 14 حديث خلاف الفاجقة عن أبي صفوان عبد الله بن بسر الأسلمي عبد الله بن صفوان بن عبد الله بن بسر الأسلمي خنا راودي فمي ربي جبا سيسرها فقيسو قال نجي. قال رسول الله صلى الله عليه وسلم ارجم ربي نجي خير الناس تعالى انما من طال عمره نما ربين عمري ساريريس من طال عمره نما عمري ديرتو ارغته الدنيا تنغبا ديراتي جرات اما تبفا دبا الفا ربنا ما غوري فجرت نغيرت jiruu gaarii irratti haa. Waxasuna camaluhu ka dalagaan isaa toltee je kun egaa irra caalaa namaati jechuudha. Nama rabbiin waan akkanaa kanneefi irra caalaa namaati. Irra caalaan du'aa sana qabo. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. نما ربين عمري ديرتو عبادة وجين دلقا غاري وجه خنف. يو ربين نمني أكنا جيسي بيزد. دعاء جايبة جو. أبو عمري ديرتو عمري برخا ربي زياغر. عمري دلقا خيري تدلقا خا. Ittiin dilaawanii miti tarabbii irratti fagaatanii miti tarabbii ittiin dhiyaatan yoo argatte ati gaa you are the best person jecha irra caalaa namaati rabbiin nunaaf godha akkam jettan allahumma amiin umrii dheertuu cibaadaa wajjin rizqii guddoo barakaa wajjin jecha kana katabadhaami du'aa tana katabadhaa jecha ajaa'ibaati bar yaa rabbi umrii dheertuu cibaadaa wajjin rizqii guddoo barakaa wajjin rizqiin barakaa yoo qabaanne faayidaan qabdu umriin dalagaa خيرين بودان جرس فايدان قبضو خسار ما ستادت رزقي زغني براخات يوقت جرس فايدة يلم فايدة يلم ولي قالوا جرا خنافو خير الناس من طال عمره الرجال انما نما ربين عمري ديريسي وحسن عمله دلقان ساتولتيج رواه الترمذي ترمذي توديسي وقال حديث حسن جن بسر بدم الباء وبسين المهملة بدم الباء بوس جنيها وبسين المهملة سين كابتين كمني سين كابتين كمني بوس سين خنخا يو كابتين كابتين مو بوش شين تاري خنا في مهملة جيني بر. الخامس عشر خرش نفاج حديث بابغنا عن أنس رضي الله عنه قال غاب عمي نها في أدير رخية أنس بن ندر أدير رخياتي نها في رضي الله عنه عن قتال بدر لولا بدري جرانها في هجي أدير ينديني فقال يا رسول الله يا إرقى ربي جئن غبتني نفي عن أول قتال دولة جلقب دولت الراهين هفي قاتلت المشركين خاتي أمة مشركات لولتسن دولة جلقبة أمة مشركات لولتسن الراهين هفي جئن لئن الله أشهدني يا ربي نجرات كسي لئن الله أشهدني يا ربي نجراتشسي قتال المشركين لولا مشركا خبراخ فولدرة تدور جرات قيست يا ربي خنجراتشس تاتي لا يرين الله ما أصنع لا يرين الله يجور ربي سيغرسيسو جراتا ما أصنع وانا اندلقو جرات يا بو وانينا نقولو جرات أركو جرات تجيري بر بالا فقافور إيرا بر بالا بابر الله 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 يا بو يا رب ما نجراتشس دولي ده إن قد أتقول خبدري سنسراونا دبري خخنا بود رفو يو أنو ما جرات أبو وانين عندنا ربي سكرسي سجرات جيبر بل ما سينك أبو إيرا خوني فلما كان وقمته يوم أحد لولا أحد قاف ملول أحد تيه شال وقم رفه أما الدري لولا قادكا انكشف المسلمون ومن مسلمات أيسو تتكابكو تتسيني لولي جباتيكا فقال نجي اللهم اعتذر إليك يا رب أن تنسم ذنفد منك مما صنع هؤلاء يعني أصحابه وال صحابان إرجما ربي يقول أنت يا رب أن تنسم ذنفد عن خيسن جرو أنت أنا خيسن جرو يا رب جيبا أو ربك تزار خيسن جرو عن كما خياري فما يا رب أنت أنا خيسن جرو جيدوبا وأبرأ يا أما اللينين قل الله إليك مما صنع هؤلاء يعني المشركين وأن من مشركا دلقا جرو تنرى إلا ستين مغنفد ثم تقدم إفدرة ديمي فاستقبله ولتر فنجتش أصو لولا خنا كيسة سينا جرو سعد بن معاذ وجه ولتر فقال يا سعد بن معاذ جئندو يا معاذ يا سعد بن معاذ جئندو الجنة جنة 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 جئندو ورب النضر ربي أباخي يؤمن سيخ خدني كافرين فبريتين دي خاصة اسمه خاصة لا لا ورب الكعبة ثاني خاكجت ورب الناظر ربي أباخي ندري أومن سيخ خدي تكا ربي أباخي ياتين سيخ خدي إني أنيق أجد نين سوف ريحها فولي جنتات سوف أجراجين من دون أحد قار أحد خندوبتي فولي جنتات ندقهما يا جنجبا. قال سعد، سعد إني جاء قادي حنوديسو، فما استطعت يا رسول الله ما صنع، وأن إني قد سنسلا وأقول دندين. قال أنس، أنس مالجا، فوجدنا به نأجر يا أدير خيخنا، أنس بن ندري خنا نجر 87 ضربة، بكا 70 بكا 80 وهي دوامية، بكا 80 قامسا خنا لكوينت أوا قامسا رجل جرارة ورانا مرة سيفين بل حفل بكا ولا ريبون دوغالا كوين بكا 80 أول لكوينت جي قامسا خدومي دو ضربة بالسيف ونوخ سيفين دومي في، أو طعنة برمح خورانا ورانا ميفي، أو رمية بسهم خديان دربة مجد سيفين حفل لمي xiyyaadhaani waraaname، waraanaani waraaname، xiyyaani darbatame، kana hundaatu irra gaggeeffame. ووجدناه أما اللي أجر أنا خنا قد قتل خدوئ خشهد يتشودا، ومثل به المشركون قوما مشركا قامسا تشريتا خطفني يتشالا برفولة ذاتي قامسا تشرنا نجر. سبحان الله. فما عرفه أحد، نم تقول لي سابتي تخنا نمني بيخنجرو إلا أخته obboleettii qofaatu beeka jaan. Namni hundi wallaale eenyu namni akkana jijjiirame kun jaanii fuulli isaa jijjiirame ni beektan. Namni dhugaatu keessaa bu'u akkasii bakka 80 ol qaamaa kee kan akka nama shunkurtaa katafutti namni akkasii kasi katafe eenyu si beeka? Qaamni hundi jijjiirameetu qaamni isaa ciccirameetu namni hundi wallaaleeti. Uktuhu obboleettiin beeti, obboleettiin isaan beete bibanaanii quba isaatiin beeti. Obboleessa kiyya, obboleessa kiyya jettee irratti ciccite jechaadha. Wallaahi achiin beekan malee huma takka kara beekan hin dhabantu. Aayyi. قال أنس، أنس ما كنا نرى نقر أو نظن نسينا أن هذه الآية، آية نخنا آية نتني نزلت فيه أنس بن نذر رتبوتي بين أكزت فلنا وفي أشباه فكاتاسا من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه إلى آخره. يا أبو آية نخنا نسرت بوتي سينا من المؤمنين مؤمن تدر رجال تيرات جرا صدقوا وردقهم سما عاهدوا الله عليه، والربي فلما سينسا إيه ارقم ربي تنرفوا مالجي yoo duula kana booda dhufu taate waan godhuu jiraatu harku jiraatan jeeti if dura baallama seeneefi gaafa lolli dhufe san akkuma jeesan godhee akkasi cicciramee kitifamee haga namni isaa wallaal reef kuma isaatu reef ka biraatiin adda wallaalan takkatti baallama san guute. Rabbiin aayata buuse min almu'miniina mu'mintoota irraa rijaalun dhiiraa jiraa jee sadaquu warra dhugoomsu jecha maa caahadu allaha alayhi waan rabbiif baallama seenan. Akkasuma duuba waa hunda keessatti kun waan takka rabbiif godha jettee hoggaa rabbiif baallama seente, hoggaa ati baallama san guutte ati nama rabbiiti. Fakkeenya aboo gartee Daarusalaam gadhaabamu kana keessatti waa arjoome jettee rabbii keessatti baallama seente namaafi miti. Min almu'miniina rijaalun sadaquu dhiira rabbiif baallama seentee baallama san guute rabbiin faarfatetu. Yoo rabbiif wahiin godha jettee baallama seente waan san godhi, rabbi biraa harkatta, itti faarfamta, kabajetti harkatta rabbi biraatu. Anas irratti illee buutu aayanni namuma fedhe rabbiif baallama seene baallama san guute hunda rabbi ni faarsitu. Baallama fedhe haa ta'u, eela namaa baasuu keessatti haa ta'u, masjiida ijaaruu keessatti haa ta'u, madrasaa ijaaruu keessatti haa ta'u, ilmii baratuu keessatti haa ta'u, Daarusalaamii fi maallaqa xiqqaa tokko kana itti rabbiif baallama seente. As garagaltee lakkee harman qabuun taatu baallama ka rabbii san guute jechuudha. Ka namaatii miti, ka Daarusalaamii ka guute, ka rabbiif seente san guutta hoggaa san rabbiin niin qaba dhiira baallama kiyya seentee naa guutuun qaba jee akkasiin dhaadatu godhi jechuudha. Kun egaa waa hunda keessatti jechuudha. Anas ibnu Nadiiriin baallama seene yoo duula as deemu kana rabbi na jiraachise waan hin dalaguu jiraadhu ni gartan jee dalagee garsiisee rabbiin aayata buuse ilaa yooma alqiyaamatti yaadannoo Anas ibnu Nadiir Anasii fi fakkaataa isaa fi namoota hojii akkanaa dalagu hunda itti yaadannuu fi ittiin faarfaman jechuudha aayanni kun. متفق عليه، حديث عن البخاري مسلم توديس jechuudha yaa boo kun haayyee. حكم تكافي مغرب جلانا تمرد أنا يقيني قوله أنا في الندي هاي قوله لا يرين الله جتشوهن روي بضم الياء يا دمالا لا يو جنة وكسر الراء لا يري جنة، لا يري جنة لين كلام، أي لا يظهرن الله ذلك للناس، ربي إنما فوان سنم اللساء. وروي بفتحها فتح لله كرامه ومعناها ظاهر كرمه دبن والله أعلم به، رب ما تبي خاجة إن شاء الله أتمرت الأبنجا إن شاء الله. آية أتمرت الأبنجا خينيا. Salaanni daqiiqaa 5 fi qalma qopha'an yoo gaafii qabaattan inshallah.